ہک رواج ہئی پراݨے دور اچ، ٻالاں کوں انہاں دے جیڑھے وݙے ہن کہاݨیاں سݨویندے ہن، لیکن ہݨ اے رواج جیڑھا ہے مکدا ویندے۔ تاں فرمائش کیتی، اچھی ڳالھ ہے، میں تیکوں ہک کہاݨی سݨوینداں۔ ہک نا وستی ہئی، جیویں دیہاتاں وچ وستیاں ہوندین، اتھاں کن جیڑھے لوگ ہن، او بڑے تنگ ہن۔ اتھاں رات کوں جیڑھا ہے ہک بلا لہندی ہئی اسمان دے اتوں نا۔ ادھی رات کوں عجیب قسم دے اوندے ݙند ہن، وݙے وݙے، کھلے ہوئے وال، لال سرخ ہوئیاں اکھیں، تے عجیب چھڄ دی طرح ایویں وݙے وݙے اوندے کن ہن، تے ایویں کپڑے اوندا جیڑھا ہے قمیض ٻہوں لمبی گھیردار اور ایویں گھلکدی ودی ہوندی ہئی زمین دے اتے۔ او رات کوں آندی ہئی 12، 1 وڄے رات کوں، اندھارا گھپ ہوندا ہئی، ہر پاسے لوگ ستے پئے ہوندے ہن۔ وستی دے وچ نا اوں اعلان کیتا ہویا ہئی کہ ہک بندہ، ہک جوان بندہ او کھا ویندی ہئی آ کے، اور او اوندے نال ہک طرح دا ہک روزانہ دا ہک اوندا کم ہئی۔ لوگ پریشان تھی ڳئے بھئی وستی دے جیڑھے جوان بندے ہن او کھٹدے ویندن، آئے ݙینہہ بلا آندی ہے، بندہ چا کے کھا ویندی ہے ہک۔ انہاں صلاح کیتی بھئی چلو اساں کٹھے تھی کے بادشاہ کول ونڄوں، بادشاہ ہے ملک دا، کوئی ساݙے کیتے سہولت سوچیسی۔ سارے لوگ کٹھے تھئے، وزیر، مشیر، عوام، بادشاہ کوں ݙسیونے بھئی اے جیڑھی بلا آ کے لہندی ہے وستی دے وچ، روز ساݙا ہک جوان کھا ویندی ہے، اساں بڑے ݙرے ہوئے ہیں، جوان کھٹدے ویندن، بے روزگاری ودھدی ویندی ہے، پریشانی انج ہے، جوان گھٹ ہن تے گھراں دے وچ جیڑھے خالی تھیندے ویندن گھر جواناں کنوں۔ بادشاہ آکھیا بھئی کیا کروں؟ انہاں آکھیا بھئی ایں کروں کہ ساݙا مطالبہ اے ہے کہ بلا نال کوئی ڳالھ مہاڑ کروں، کوئی شے طے کروں اوندے نال بھئی توں روز بندہ نہ کھادا کر۔ تاں سارے کٹھے تھئے، بلا ادھی رات کوں شکاٹ ہووے زور دا، ایویں آ کے جتھاں کہ لہندی ہئی، اتھاں انہاں اونی وار سارے بندے کٹھے تھی ڳئے۔ بندہ نہ اتھاں کن ٻلہیونے، جتھوں بندہ آ کے کھاندی ہئی، او بندہ ہک ٻلہاوݨا پوندا ہئی۔ جیویں ہݨ بلا آئی، او بڑا غصہ کیتا، اوں ایویں ݙرایا ساریاں کوں۔ بادشاہ اڳاں ودھیا، اوں آکھیا، توں ساݙے نال ناراض نہ تھی، ساݙا ہک مطالبہ ہے، اڳاں تیݙی مرضی ہے۔ اوں آکھیا، ݙسو۔ بادشاہ آکھیا، بھئی ساݙا مطالبہ اے ہے کہ توں روز آنی ہے، ہک جوان کھانی ہے، ساݙے کول ایݙے جوان کائنی، ہک ݙینہہ آسی سارے وستی دے جوان مک ویسن۔ توں مہینے وچ ہک دفعہ آئی کر، ہک بندہ کھادا کر، ہک مہینے بعد۔ تے نال جیڑھا ہے توں ݙسا، کجھ ٻیا ہووے تاں اساں او تیکوں کھوا ݙیسوں۔ ہاں، بلا آکھیا بھئی تساں ہک تھٻا روٹیاں دا، تقریباً 40 روٹی ہووے، تے ہک دال دا کنہ اور ہک بندہ۔ مہینے وچ پہلی جیڑھی جمعرات آسی، اے تساں ہک جا بندے کوں ٻلہا ݙتا کرو، اے چیزاں کھاوݨ دیاں رکھ ݙتا کرو، میں ہک دفعہ آئی کریساں۔ انہاں آکھیا، ٹھیک ہے، وعدہ تھی ڳیا۔ ہݨ بلا ول ہک مہینے بعد آندی ہئی۔ لوگ ترکڑے تھی ڳئے، روز بندے کوں کھا ویندی ہے تے لوگ ݙردے ہن۔ ہولے ہولے لوگاں نے نا مضبوط تھیوݨا شروع کر ݙتا، انہاں کوں ٹائم مل ڳیا سوچݨ دا۔ تاں انہاں مل کے فیصلہ کیتا کہ کوئی ایسا ڳبھرو جوان ڳولوں جیڑھا ایں بلا کوں مکا سڳے، لڑ سڳے ایندے نال۔ بادشاہ اعلان کر ݙتا، اوں آکھیا بھئی جیڑھا جوان میݙی ریاست اچوں، میݙی مملکت اچوں طاقتور ہوسی، ٻہوں زور والا ہوسی، پہلوان ہوسی، اوکوں اساں انعام ݙیسوں۔ او ساکوں ملے آ کے۔ ٻہوں زور دا ہک پہلوان ہئی بادشاہ کول، دربار اچ او ڳیا، اعلان سݨ کے اوں آکھیا بھئی چوکھا انعام ݙیسو؟ بادشاہ آکھیا بھئی اساں تیکوں 5 لکھ انعام ݙیسوں۔ بڑا خوش تھی ڳیا، 5 لکھ روپیہ، بڑا خوش تھی ڳیا۔ اوں آکھیا ٹھیک ہے بادشاہ سئیں، میں جیڑھا نا بلا کوں مار کے ݙیساں ہݨ جلے آسی۔ اوں اسلحہ گھدا اپݨا جدید، تلوار، پستول، طاقتور جیڑھے بندے کول اوزار تھی سڳدن، سارے گھن کے ادھی رات the time ہئی۔ اوں کیا کیتا، ہک ٻہوں وݙا جتھاں بندہ بھی ٻیٹھا ہوندا ہئی، اوں آکھیا بھئی اتھاں تساں ہوں بندے دے ݙنا ہک شتیر رکھ ݙیو، لکڑ دا۔ لکڑ دے شتیر ہوندے نا، چھت دے اتے کڑیاں دے نال شتیر رکھیندے گھر بݨاوݨ کیتے۔ شتیر دے